سنڌ ۾ لوڊشيڊنگ، گئس جي بندش ۽ پاڻي کوٽ خلاف پيپلز پارٽي پاران ڪراچي جي ڇهن ضلعن ۾ گو نواز گو ريليون ڪڍي احتجاج رڪارڊ ڪرايو ويو. ڪراچيء جي ملير، ڪورنگي، اولهه، اوڀر، سينٽرل ۽ ڏکڻ ضلعن ۾ پي پي پاران وفاقي سرڪار خلاف ڪڍيل ريلين کي صوبائي وزيرن ۽ پارلياماني ميمبرن خطاب ڪيو. پيپلز پارٽي سنڌ جي صدر ۽ سينيئر صوبائي وزير نثار احمد کوڙو ڪورنگي ۽ ٻين هنڌن تي ريلين ۾ شرڪت ڪئي. ڪراچي جي ڏکڻ ضلعي سان تعلق رکندڙ ڪارڪنن جي ريلي کي ريگل چوڪ وٽ خطاب بعد ميڊيا سان ڳالهه ٻولهه دوران صوبائي وزير سيد ناصر حسين شاهه جو چوڻ هيو ته پاناما ليڪس ڪيس ۾ سپريم ڪورٽ جي فيصلي بعد نواز شريف کي فورن وزيراعظم جي عهدي تان استعيفيٰ ڏيڻ گهرجي. بي عزت بري هوني پر مٺائيان بانٽني اور کاني والون ڪو ڊوب مرنا چاهيي اگر. ڪڇ فهم اور فراست هوتي نون ليگ والون مين تو پرائم منسٽر صاحب استعيفا the ديتي اور يه جو جتنا جتنا دن جتني گهنٽي جتني لمحي وو اس ڪرسي پر غير قانوني طور پر برجمان رهين گي اتنا ان ڪي اوپر ڪرٽيسائز هوگا. هن چيو ته پيپلز پارٽي پاران ڪراچي سميت سڄي سنڌ ۾ احتجاج وفاقي سرڪار جي ناانصافين خلاف ڪيو پيو وڃي. 18 18 گهنٽي جو هي لوڊ شيڊنگ هي اور اس ڪي علاوه 18 18 دن سي بهي زياده ڪئي ڪئي فيڊر بند هين اور ان ڪو مڪمل طور پر جو يه ايڪ الزام لگاتي هين ڪي جي سرڪار پئسي نهين ديتي سنڌ گورنمينٽ وو بهي ان ڪو مڪمل طور پر پئسي ديي جاتي هين. Nasir Hussain Shah M Q M ۽ P S P جو نالو کڻڻ بنا انهن ڏانهن اشارو ڪندي چيو ته انهن جو پاڻي ۽ بجلي جي حوالي سان ڪراچي ۾ احتجاج سياسي مقصد حاصل ڪرڻ جي ڪوشش آهي. وو اختيارات ڪي بات ڪر رهي هين اور اختيارات ڪون سي جس مين چائنا ڪٽنگ هو سڪي آج جو حالات خاص طور پر اگر آپ ڪراچي ڪي بات ڪرين تو ڪراچي مين يه جو ڪچري ڪا معاملا پاني ڪا مسئلا اور ديگر جتني اريگولرٽيز هين ان سب ڪي ذمه دار يهي لوگ هين جو آج يه ديگر جو آج آپ ديک رهي هين ڪوئي ريلي ڪوئي احتجاج ڪجھ پريس ڪلب پي بيٺي هوئي هين. ان موقعي تي سنڌ ٽي وي نيوز سان ڳالهه ٻولهه دوران P P M N A Shahjahan Baloch جو چوڻ هيو ته وفاقي سرڪار جي سنڌ سان ٻه اکيائي خلاف سندن احتجاج جاري رهندو. وفاق صوبي ڪي ساٿ ناانصاف باقي صوبون ڪي ساٿ ناانصافي ڪر رهي هي همين گيس نهين ديا جا رها هي. بجلي ڪي حوالي سي پنجاب ڪو بجلي the ڪر هماري بجلي ڪاٽي جا رهي هي. احتجاجي ريلي دوران شهر ۾ اڻ اعلانيل لوڊشيڊنگ خلاف علامتي طور تي ڪي اليڪٽرڪ جو جنازو ڪڍي ان کي باهه پڻ ڏني وئي جڏهن ته پي پي جا جيالا وڏي پئماني تي گو نواز گو جا نعرا پڻ هڻندا رهيا. ريلي کي خطاب دوران پي پي اڳواڻن جو اهو به چوڻ هيو ته لوڊشيڊنگ ۽ پاڻي جي کوٽ خلاف سڄي سنڌ ۾ احتجاجن جو سلسلو جاري رهندو. ڪئميرا مين ڪليم احمد کوکر سان گڏ Ghazi Jhandir, Sindh T V news, Karachi.